الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب أواخر النائب للفاعل ثم جرش كبابنا لنا ولا ينوب غير المفعول به مع وجوده غالبا صاحب المتمم عملت እንግዲህ غالبا ያለውን ቀይድ እሱን እናያለን መፍዑል ቢሂ ያለ ሌሎች መፋዒሎች ይሄ መፍዑል ቢሂ ተነስቦ ተዘክሮ ሌሎች አይተኩም አሉ غالبا شارح من ይላሉ أشار بقوله غالبا صاحب المتمم فابዛህን በማለት መጠቆም የፈለጉት አሉ إلى ما أجازه الكوفيون إلى እንግዲህ በአሻራ ነው የምትንጠለጠለው ኩፊዮች የወዳበቁት ነገር እየጠቀሱ ነው غالبا ያሉ من نيابة غير المفعول به مع وجوده مفعول به መገኘቱ ጋር ከመፍዑል به ሌላ ያለ ነገር ሊተካ ይቻላል የሚል ቀውል ስላላቸው ኩፊዮች ወደዛ ኢሻራ ያረጉ ነው غالبا ያሉት አሉ واختاره ابن مالك لمن نبابا የኩፊዮችን አባባል ابن مالك في خلاصته من ይላሉ ትናንትም ቀርጬዋለሁ በይቱን ያሸበው ولا ينوب بعض هذه إن وجد في اللفظ مفعول به ይላሉ አሁን ተዘከርናቸው ከፊሎቹ نائب الفاعل ሊሆኑ አይችሉም مفعول به ከተገኘ ይሉና ወቀድ يريد ይላሉ መጨረሻው ቤት ላይ እያለም ቀሊል ነው እንጂ ምን ይሆናል አሉ مفعول به ተነስቦ መጥቶ ከመፍዑል به ሌላ ያለ نائب الفاعل ሊሆን ይችላል في القلة ስለዚህ اختاروا የሚሉት ያንን ዒላው ኩፊዮች ይሄን ያሉበትና ابن مالك የመረጡበት ምክንያት لورود السماع به እንግዲህ ሰማዕ ስለተገኘ ስለመጣ ቀሊል ነው እንላለን እንጂ ይቻላል የተባለው ለዛ ነው አሉ እንግዲህ አያውን የሚያመጡት በእኛ አቀራር ነው ግን ምን ቀራው በሌላ አቀራር ነው ከቂራአቲ አቢ ጃዕፈር من القرآن እንግዲህ አቡ ጃዕፈር ምን ብሎ ቀራ ليجزى قوما بما كانوا يكسبون እኛ ምን ቀራው ምን ብለን ነው ያሸበው ليجزي قوما قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله يقربوا معناتنا على ذا ومن يغفر الذنوب إلا الله قال لا يسرر غفران የሚችል አካል የለም ከአላህ ውጭ እዚህ ላይ يغفروا ማለት وتغفروا ምንም አለ في الشورى ስለዚህ عفو ነው የተፈለገበት قل للذين آمنوا يغفروا يعفو للذين لا يرجون أيام الله بنيا قرار من دنو بلنا ليجزي مبني للفاعل اصلا من هذا الباب هذا ليجزي فاعله الا قوما مفعول به ነው بما كانوا يكسبون بيجزي انطلال مفعول ثاني ብለው የሚያርቡ ይኖራሉ بايتون زائد አድርገው ليجزي قوما بما كانوا يكسبون مفعول ثاني የሚያርጓሉ طيب على كل አሁን የቀራሁት የአቡ ጃዕፈር ቂራአ ምንድነው ليجزى قوما بما كانوا يكسبون واضح يكون لنا شباب አሁን يجزى فعل مضارع من هنا مغير الصيغه نائب الفاعل قدم بالنو مفعول به ያለ ሌላ ይተካም ባለው በጅምሁሮች አባባል ብንሄድ ቀውሙን ምንድን ነበር የሚባለው ቀውመን ይረፈዕ ነበር ليجزى قوم ነበር የሚባለው ግን ቂራአው የዛ ሰው የቂራአ ምንድነው ليجزى قوما مفعول به بمفعول بهነት ነስቦ አመጣ نائب الفاعل بما كانوا يكسبون አረገ ይያልን جار مجرور مع وجود المفعول به ما نائب الفاعل ሆኖ መጣ جار مجرور نائب الفاعل ሆኖ መጣ طيب وقول الشاعر أتيح لي من العدا نذيرا به وقيت الشر مستطيرا مستطير ማለት እንግዲህ منتشر عام ማለት ነበር እዚህ معنى المراد ነው የሚፈስሩት دائما ብለው ይፈስራሉ أتيح لي ለኔ ተቀደረልኝ ተሰخረልኝ ይላል من العدا ከጥላት نذيرا ማለት አስፈራሪ
به بذاب نذير وقيت الشر مالت شر تطبقكم مستطيرا دائما ሁልጊዜ ማለት ነው ስለዚህ ኡቲሐ ሊ من العدا نذير ነበር የሚባለው በጅምሁሮች አባባል ቢሆን ግን ይሄን ነذيرን مفعول به منصوب አድርገው ጃር መጅሩሩን ምን አድርጎት መጣ ሻዒር مع وجود المفعول به ጃር መጅሩሩን ናይብ الفاعل አድርገው አመጣው ስለዚህ ቂራአው የአቡ ጃዕፈር ቂራአ ነው ብለናል ይሄም በይት من ابيات العرب ነው ይህ ስለተሰማ مع وجود المفعول به ሌሎች ናይብ الفاعل ሆነው ሊመጡ ይችላሉ ብለው የመረጡት ኢብኑ ማሊክ ለዚህ ነው ማስረጃቸው ይሄ ነው አሉ ሊውሩዲ ላሚቱ ተዕሊልያ ስለሆነ ሌሎች ጅምሁሮችና አህሉል ጃዳ እነሱ ምን ያረጋሉ ወኡጂባ بأن القراءة شاذة እንግዲህ ቁርአን በሻዝ አይተሐመልም ብለናል ቂራአው ሰብዕያ አይደለም ሻዝ ነው ተብሎ መልስ ተሰጥቷል والبيت ضرورة والبيت يچال بيت ደግሞ መጨረሻ ላይ ያሸበብ ኡቲሐ ሊ من العدا نذير به وقيت الشر مستطيرا ጋር ምን አይሆን አይሄድም ስለዚህ ሙስተጢራ ስለሚል እዛኛው ላይ አሁንም ላይ ነዚራ የተነሰበው ለዛ ሲባል ለضروራ ነው እንዲስማማ ተብሎ ነው ተብሎ አንድ መልስ ይሄ وباحتمال أن النائب في الآية ليلا ملس ضمير مستتر في الفعل ويليلاو إيه بما كانوا يكسبونه جار مجرور نائب الفاعل مهونه متعين عدلم يجزى بلن منك أراهم بذا بسوي وقرا يجزى وسط ضمير مستتر على نائب الفاعل يا ضمير مستتر ودمان ملس لالو في الآية ضمير مستتر في الفعل عائد إلى الغفران المفهوم من قوله تعالى يغفروا الآية 14 من سورة الجاثية أي ليجزى الغفران قوما ስለዚህ አሽባብ ናይብ الفاعل ሆነው ማን ነው እየተባለ ነው ጃር መጅሩሩ ሳይሆን ሆዋል የጀዛ እንግዲህ አሽባብ ወጀዛሁም ረቡሁም بما صبروا جنة وحرير ሁለት ሰራ ሁለት ይነስባ ወጀዛሁም بما صبروا جنة ይሄ ሁም የሚለው መፍዑል አወል ነው ጀነተን ምንድነው نعم جزاك الله خيرا እንላለን ዱዓ ስናር ሁለት ይነሱ ስለዚህ አሁን እዚህ ጁዝ ሊዩጅዛ ላይ ሆ አለ نائب الفاعل السنة قوما مفعول أول نو تنصب ويمتع بما كانوا يكسبون مفعول مبني للفاعل سهون لغو اندهون وهلو بايت أصليا نفتال أهون زملو بايجزا ينطلطلال እንጂ نائب الفاعل አይደለም نائب الفاعل ሌላ ነው ብለን ልንመልስም እንችላለን فما أقيم የኛ በላይ ይጽፋል መሰለኝ በማ ነው የሚሆነው አልተቆመም አሉ إلا المفعول به نائب الفاعل የሆነው ባሁንም ማቀራር ለይጅዛ ቆመን ባለው ማቀራር نائب الفاعل ያረግነው ማንን ነው نعم مفعول به ያለ ጃር መጅሩርን ሳይሆን مفعول بهን ራሱን ነው ያረግነው غايته أنه المفعول الثاني وهو جائز غاية مفعول ثاني ነው ይሄ هو ያለው የሚመለሰው ወደ መስደር ነው ብለናል المفعول ثاني مفعول أول ያለ مفعول ثاني ነው نائب الفاعل ያረግነው ይሄ ደግሞ جائز ነው ብለናል ትናንት ለብስ ላይ የሚጥል ካልሆነ ነው ምናምን የተባለ አለ ለብስ ላይ ካልጣለ ይቻላል طيب ስለዚህ مفعول به ያለ ሌሎች መፋዒሎች ብዙ ቀውሎች ነው አሁን ያየነው ኢናያቱል ሙተከሊም ኢናያ የሚያደርገው እሱ አሸድ ነው ሐውጃ አለው የሚለውን مع وجود المفعول به نائب الفاعل ማድረግ ይችላል የሚልም ቀውል የሲበወይም የሌሎችም አባባል ብለን ትናንት አሳልፈናል المهم بقول الجمهور والجاده مفعول به ከተዘከረ ሌሎች በዛው ባሉበት ተነስበው ይመጡና مفعول به نائب الفاعل ይሆናል አንዳንድ ቀውሎች እንደ አይነቶችም አሉ ነው واذا كان الفعل المبني للمفعول متعديا لاثنين እንግዲህ አንድ مبني للمفعول የምናረገው فعل ሁለት የሚነስብ ከሆነ ወደ መፍዑሎቹ ልናይ ነው እነዛ መፍዑሎች አስላቸው ሙብተዳና ኸበር ሊሆን ይችላል ላይሆን ይችላል አስላቸው ሙብተዳና ኸበር ሊሆን የምንለው ባቡ ዘነ ይባላል ዘነ የሚባለው ያሸባቡ አኸዋቱሃ ሙብተዳና ኸበር ላይ ገብተው
مبتدانم خبر من يرقال ينصب على يمتعلنا أصلهما المبتدأ والخبر كهنا ينزايه لت مفعولات تعين نيابة الأول على الأصح يدي لت مفعولات أصلاته مبتدأ خبر كهنا يمجمر ياو المفعول نائب الفاعل أرجو مرفع مفعولا ثانيون مفعول بلو منصب إيه متعين نوالو على القول الأصح ونصب الثاني دروم من دالو تنصب ويمطا مفعولا ثاني نحو ظن زيد قائما نعم ظن زيد قائما ظننت زيدا قائما نبر زيد قائما نبر أصل تركيبه ظن قباتنا مبتداونم خبرونم نصبا ظننت زيدا قائما يهم مغير الصيغة النارقة فاعل طلن ظن زيد قائما ولا يجوز ظن زيدا قائم مفعولا أولا نصبا مفعولا ثاني نائب الفاعل مارق من أيهن مال ها هيتشالم مالو في باب ظن وأرى المنع اشتهر ولا أرى منعا إذا القصد ظهر إلى الله صاحب الخلاصة سمة النهل المهم أصلاته مبتدأنا خبر كونه النزاي مفعولوج لما جمر يوم مفعول نائب الفاعل مهون واجبنا ولا تنياو ينصب على المفعول تابلو أو ليس أصلهما كذلك وإن مبتدأنا خبر على نبرم يدقم باب أعطى وكسايب بال أعطى يا شباب سنتي نصبا أعطيت زيدا درهما كسوت زيدا جبة እንግዲህ ይሄ ሙብተዳና ኸበር አይደለም ዘይዱን ድርሃሙን አይባሉ ዘይዱን ጁበቱን አይባሉ ስለዚህ አስላቸው መፍዑል ሳይሆኑ ሙብተዳና ኸበር ካልሆኑ እነዛ ሁለት መፍዑሎች ሙኸየር ነው ሰውየው ሙገየር الصيغة ሲያረግ جعل احدهما نائبا عن الفاعل يفلكهم مفعولا اولun ማረግ ትችላለህ مفعولا ثانيውን ማረግ ትችላለህ وإن كان نيابة الأول أولى የመጀመሪያውን ተርቲቡ እንደዚህ ነው እንግዲህ የሚመጣው መፍዑለን አወሉን አይበል ፋዒል ማድረግ አውላ እንኳን ቢሆን በላጭ እሱ እንኳን ቢሆን ሙተዓየን አይደለም وينصب الثاني ሁለተኛው ማለት አይደለም አሁን በዛሂሩ አይል آخر وجوبا لفظا እንነስበዋል እንግዲህ أعطي زيد ይመስላል درهم بتفلق أعطي زيدا درهم أي أفضل قن يتنيونه أعطي زيد درهما أفضل السنة ترتيبه بزاو لاي بمجمل أو ترتيب لا يسلمك إن لم يكن جارا ومجرورا يعني من لا أنقذي ولا تنيو مفعول وإن لنيو مفعول جار مجرور كالهن جار مجرور كهانس جار ويال ما تستعين نصه محلنا من النصب نحو أعطي زيد درهما وهذا أولى وأعطي زيدا درهم يتشالا ده مفضول يعني فاضل طيب وإن يكنه جار مجرور كوانا دقمو يمجمر أو مفعول ويهلتني أو مفعول فهو منصوب المحل إذا عندنا فعله يا شباب وده عند مفعول الرامدنا وده هلت نيو مفعول بمن الرامدال بحرف الجر الرامدال እንደዛ ከሆነ እንግዲህ ያው ጃራው ስላለ محل ተነስቧል እንላለን እንጂ ለፍዙን حرف الجر ምን ያደርገዋል ይያሉ ይጀርራል وعلة ذلك የሆነበት ምክንያት አሉ أن الفاعل لا يكون إلا واحدا فاعل እንግዲህ فاعل ثاني ተብሎ የሚተዓረብ ነገር የለም فاعل አንድ ብቻ ነው فكذلك نائبه فاعልን የሚተካም ነገር እንግዲህ ሁለት መፍዑሎች ሁለቱንም መረፋ አይቻል አንደኛውን ናይብ الفاعل ብለን እንነስባለን የመጀመሪያውን መሆኑ አፍضل ነው ብለናል في باب اعطى وكسى ሌላው በነስቡ የመጣው ለዛ ነው وقد تقدم أن الثاني من باب اعطى يمتنع إقامته إذا أوقع في لبس እንግዲህ ለብስ ላይ አዕጣ ላይ ለምሳሌ ይሄ የመጀመሪያው መፍዑል ያጅም ተያጅም ሊሆን ከቻለ ሁለተኛው መፍዑል እንደዛው ከሆነ ምን ይሆናል ሳኒውን መፍዑል ናኢብ الفاعل ማድረግ ይከለከላል
የግድ የመጀመሪያው ናይብ الفاعل ይሆናል ሁለተኛው መፍዑል ተነስቦ ይመጣል የሚል አሳልፈና ለብስ ላይ የሚጥል ከሆነ አሉ باب الفاعل ونائب الفاعل በዚህ ሲያል باب المبتدا والخبر من المرفوعات مبتدانا خبروች ናቸው وهما النوع الثالث والرابع من المرفوعات كمرفوعات ሶስተኛና አራተኛ አይነቶች ሙብተዳና خبر ናቸው المبتدا هو الاسم يعرفልን ነው ልብ በሉ الصريح زيد من لون يمثل أو المؤول به أي بالصريح وده صريح ميزور فأن تصوموا اللي عمتلن ونقولس إنه يا شباب وأن تصوموا خير فعل مبتدا هنا نل لمن شيئا مدخولوا من سلام التارك بمصدر تسلم التازور اسمه مؤول بالصريح المرفوع እንግዲህ ፋይልና ናይብ الفاعልም ላይ ብለናል እዚህም ላይ ይጠቁማሉ ይሄ ሁክም ነው ቀይድ ውስጥ አይገባ ሁክም ይሄ ፈን المنطق የሚባል ነገር አለ ሸባብ وعندهم من جملة المردود أن تدخل الأحكام في الحدود ይላል እንደ المناطق حدود ላይ ሁክምን ማስገባት መርዱድ ነው ተቀባይነት የሌለው ድርጊት ነው ይላሉ ስለዚህ مرفوع من لا شباب مبتداو تعرف حد توقع سيابقى يالو مندنو حكمون ان حكم حد است ما اسقبات انغدي ياسجرا لفظا او تقديرا او محل في الرفع دغمو انغدي زيد قائم قالنا لفظي نو موسى قائم بنل تقديري نو هذا قائم من المحلون العاري اي المجرد عن شيء من العوامل اللفظيه የተራቆተ ይላሉ العاري المجرد يالو ያልገባበት ይሆነ የሌለበት ማለት ነው عن العوامل اللفظيه الناسخه للابتداء እንግዲህ كان زيد قائما كان ይሄን زيد ምን አንለው مبتدا አንለው لانه ليس خاليا من العوامل اللفظ كذلك ضرب زيد بن او غيرها سلالو ይሄን زيد ምን ብለን ነው የምናርበው ፋይል ነው የሚባለው እንጂ مبتدا ይሆን حقيقه او حكما مجرد سيون دغمو حقيقه ليون يچلال وي حكما ليون يچلال تجرد زيد قائم كان مجرد نو حقيقه بحسبك درهم كانس حقيقه مجرد النبرم ግን حكما حرف الجر الزائد እንደሌለ ስለሆነ حكما ምንድነው ልንል مجرد فخرجت الاسماء التي لم تركب አሁን ባልነው تقدير الاسماء قبل التركيب يوጣሉ لأنها وإن تجردت عن العوامل اللفظية عوامل اللفظية بايقبابات انقوان الأسماء قبل التركيب غير مرفوعة زيد سيركب يا شباب مرفوع له منصب له مجرور له متاوقوا نغير يلا سلازم مبتدا دغمو مرفوع سلال النزه وتعالوا إذ لا إسناد فيها قبل التركيب إسناد سلال الأسماء قبل التركيب يوطل لنا وخرج المرفوع بناسخ أو غيره بفعل فاعل تبليت لعدم تجرده بالسنة جواب كان زيد قائما يوطا مبتدا يبال إلا باعتبار ما كان عليه مجمرهم أيتا قال هنا تجوز كذلك ضرب زيد قد من ذلك مبتدا يبال مكنايتهم لعدم التجرد سبب عدم تجرده عن العوامل اللفظ ودخل نحو حسبك في بحسبك درهم بحسبك درهم سن አሁን አሳልፈነው تعريف ላይ ይገባል ይሄ حقيقة እንኳን مجرد ባይሆን لأن الحرف الزائد في حكم العدم حقيقة بايجرد እንኳን حكما مجرد ስለሆነ አለፈው تعريف ላይ بحسبك درهم ያለው ይገባልናል አሉ ይሄ حسب مبتدا ብለን ስለምናعرب وشمل التعريف አሁን ያሳለፈነው حد አካተተ አጠቃለላሉ نوعي المبتدا مبتدا እንግዲህ ለሁለት ይከፈላሉ ሁለቱንም ጎሳዎች አጠቃለሉ اعني ما له خبر نحو زيد قائم ودفت كفلنا لودز وما له مرفوع اغنى عن الخبر نحو قائم زيد واضح يا شباب زيد قائم زيد مبتدا ነው قائم خبر ነው ይሄንንም ያካትታል ታሪፉ
أقائم زيد بالنلس ذي له الإعراب يتشال له أقائم زيد مطابقة بمن هنا قائمنا زيد له بإفراد كهنا إيه قائم دقمو معتمر على الاستفهام على همزة الاستفهام أهون يالو يالو مبتدانو يالو قائم مبتدانو زيد فاعل سد مسد الخبر عند وجه هنا خبر مقدم هنا زيد مبتدا مؤخر مهونه يتشالا طيب لصدق التعريف على كل منهما خبر اللوم مبتدا لا خبر الى اللوم مبتدا لا يسالفنا تعريف سلم يسمع موله ولتم يكاتته لزان وخرج واحترز باللفظيه العاري عن العوامل اللفظيه بمالت كن انغدي عوامل بلفظيه بمقيدو يتطنققت كمندنو عن العامل المعنوي وهو الابتداء الذي هو تجرد الاسم للإسناد مسند إليه لمهون مزجاجته بعده مهونه إيه عامل من دين يباله لشباب ابتداء عندما له ابتداء مالك انجدي مصدر معنان ذات هذا فلذي عامل معنوي كسو تطنقونه كعامل المعنوي يعني فإن الصحيح أنه العامل في المبتدأ نعم المبتدأ لا يسارع من دينه بلنا الابتداء وهو عامل معنوي لذلك تجرد مضارعين رفع بلنا ابتداء ما نرفع بلنا مبتدأ كولتوج عامل معنوي يلاتشوم نحاتوج تبلوا طيب ومراد المؤلف يصاحب المتممة فلاقوتاتشو قالوا كغيره من الآئمة ليلوت فلاقوت እንደሆነ ሁሉ بالعاري عاري بمالت يفلقوا الاسم الذي لم يوجد فيه عامل لفظي إذا عاري مالت يا شباب لفظ نوروت سيابقى يوጣለት ማለት አይደለም የሚያስይዘው እሱን እንኳን እንዲሆን ማለት የተፈለገው ምንድነው ከመጀመሪያው عامل لفظي ምን ያላለበት ማለት ነው ያልገባበት ማለት ነው الذي لم يوجد فيه عامل لفظي ያልገባበት ያልተገኘም فاندفع ما قيل اعتراض መጥቶ ነበር እሱ ይገፈተራል አሉ بأن المبتدأ لم يكن له عامل لفظي حتى يقال إنه ما علي أو تجرد من عامل لفظي كما جمله مبتدأ ما يعمل لفظي ያለው كعامل لفظي بعد هنا يتراقوت للزندا ما يعامل አለው ብለው اعتراض የሚያረጉት ሰዎች اعتراض የነሱ ይገፈተራል የፈለጉት ምን ማለት ስለሆነ ከአስለው ያልተገኘበት ማለት ስለሆነ وفي كلام المؤلف هنا في باب المبتدا والخبر وفيما قبله باب الفاعل نائب الفاعل لا استعمال الحكم قيدا في التعريف وفيه ما فيه قدم ያልኩትና حكم قيد في التعريف አድርጎ መጠቀም አለበት እሱ ደግሞ ጥሩ አይደለም ብለን ቅድም የቀራነው ቤት አለ ስለዚህ حكمን ነበር ከዛ ሸርጦችን ያመጣሉ የሙብተዳን እሱን ካመጡ በኋላ ወይ قبل الشرط የሚያመጡት ምንድነው حكمን እንግዲህ ሙብተዳነቱ ከተረጋገጠ በኋላ የሚገባው حكم ስለሆነ ቀይዳ ለማድረጉ ነበር አውላው ነው وهو قسمان ሙብተዳ ለሁለት ይከፈላል بالاستقراء እንግዲህ استقراء አድርገው ያገኙት ሁለት አይነት ሙብተዳ ነው ከዛ ውጭ አልተገኘም ደሊላቸው ምንድነው ሁለት ለመሆኑ الاستقراء والتتبع ظاهر ومضمر منفصل يا شباب ضمير متصلنا منفصل ودولت تكفلال بلن اسالفنا متصل የሚባለው ምንም አይሆነው ብለን ما لا يبتدأ به ولا يقع بعد الا اختيار ስለዚህ አሁን ያው في باب المبتدا مضمر ከተባለ የግድ ምን መሆን አለበት ሙብተዳ ይሆናል ካል ضمير ሆኖ منفصلነት ተያያዥ طيب وتقدم بيان المراد بكل منهما እንግዲህ ሙድመር ማለት منفصل ማለት ምን እንደሆነ بباب الضمير አሳልፈናል እዛ ላይ ሙራጃ አድርግ ይያለ فالمضمر 12 ضميرا منفصلا مبتدا ሆነው የሚመጡ ضميሮች 12 ናቸው እዛ ላይ እንግዲህ በተፋሲል እንዳወቅ ነው ለሙተከሊም 2 ለሙኻጠብ 5 ለጋይብ 5 እያልን ያሳለፍ 2 للمتكلم و5 للمخاطب و5 للغائب
لفصل لنا وهي أنا للمتكلم وحده مذكرا كان أو مؤنثا እንግዲህ የሚከለክል ከሌለ ያጀባ ሙብተዳና ኸበር ሙጣበቃው ግዴታ ነው ወንድ ከሆነ አነ ቃኢሙን ይላል ሴት ከሆነች አነ ቃኢሙን አትል ምንድነው የምትለው አነ ቃኢመቱን እንደዛ ነው የሚባለው واخواته التي تقدمت في فصل المضمر وهي نحن لمثناه وجمعه المثناه يا وده متكلم ነው የሚገባው ሁለቱም ቢሆኑ ጀምዕም ቢሆኑ نحن قائمون نحن قائمات نحن قائمان نحن قائمتان يالو يتكمال وأنت للمذكر المخاطب أنت قائم لبا وأنت للمؤنثة المخاطبة قائمة وأنتما للمثنى المخاطب مطلقا مذكرا كان ومان أنتما قائمان أنتما قائمتان دسيتوش كهون وأنتم لجمع المذكر المخاطب قائمون لنا وأنتن لجمع المؤنث المخاطب أنتن قائمات وهو للمذكر الغائب وهي للمؤنثة الغائبة وهما للمثنى الغائب مطلقا هما قائمان قائمتان وهم لجمع المذكر الغائب هم قائمون وهن لجمع المؤنث الغائب ስለዚህ አሁን ሙብተዳን ወደ ሁለት ከፈል بالاستقراء ظاهر አለ ሙድመር አለ ሙድመር ካልን የግድ ምን መሆን አለበት ብለናል ሙንፈሲል መሆን የግድ ነው ያኛው አይማይጀመርበት ነው ብለናል ወዙ اتصال منه ما لا يبتدا ولا يلي الا اختيارا ابدا طيب والمبتدا الظاهر قسمان አሁን ደግሞ ظاهሩን ራሱን ችሎ ወደ ስንት ሊከፍሉት ነው ወደ ሁለት ቅድም ያልነው لا ثالث لهما توكيد ነው قسمان ሲባል እንግዲህ ይበቃል مبتدا مسند اليه له خبر مذكور او محذوف إذا عند مبتدا ظاهر هنا خبر ያለው አለ ወይ خبሩ የተጣላ አለ ለቀሪና ይጣላል ብለናል طيب ይመጣልናል الحكم يسم خبر የሚጣልባቸው ቦታዎች وجوبا የሚጣላል جوازا የሚጣል خبر አለ وهو الأكثر في كلامهم في كلام العرب يا جماعه مبتدا ከተባለ خبر ያለው መሆኑ ነው አብዛኛው خبرو تذكرم አልተዘከረም خبر ያለው መሆኑ اكثر السم ومبتدا مسند لا خبر له እንግዲህ مبتدا ይባላል مسند ነው አሉ مسند ማለት ያጀባ እንደ ፊዕል ነው ይሄ በፈعሉ የሚብቃቃ مبتدا ምን ቦታ ነው የተገኘ ፊዕል ቦታ ፊዕል مسند ላይ ይሆናል አይሆንም አይሆንም ይሄም አይሆንም የፊዕልን ሁክም ነው የሚይዘው مسند ይሆናል ፊዕል حرف مسند إليه ما يهون بلنا سم مسند إليه يهونال لكن ይሄ ስም መሆኑ ጋር عارض ነገር ስለመጣበት የፊዕልን ቦታ ስለዘጋ ምንድነው የሚሆነው ይያልን ነው مسند ነው የሚሆነው بل له مرفوع ብቻ አለው አሉ فاعلا كان أو نائبه يا مرفوع فاعل بيሆን نائب الفاعل بيሆን سد مسد الخبر يا مرفوع يزهن مبتدا خبر الزقاق يزقا እንግዲህ سد مسد الخبر ሲፈስሩ استغني به أي بالمرفوع عن ذكر الخبر خبرو كناكاتو አይዘከርም ይሄኛው فاعل مذكراችን خبرን ተመዝከር አብቃቅቶናል ማለት ነው لا بمعنى أن الخبر حذف فسد هذا مسده خبر نورو تطلو يزهن يا خبر بوتا يتطال خبر بوتا ይሄ مرفوع ዘግቶታል ማለት አይደለም وشرط هذا المرفوع أن يكون اسما ظاهرا أو ضميرا منفصلا እንግዲህ سد مسد الخبر لنلو ዘንዳ شرط ምን መሆን አለበት አሉ اسما ظاهر ወይ ደግሞ ضميرا منفصل فالأول الذي له خبر የመጀመሪያው ظاهر ሆኖ خبر ያለው وهو الأكثر ብለናል نحو الله ومحمد في الله ربنا ومحمد رسول الله زنجد الله ربنا لو تركب لا الله مبتدا لفظ الجلاله مرفوع على التعظيم على مصرفه ضمة ظاهرة رب خبر رب مضاف ونا في محل الجر بالإضافة مبني على السكون محل الجر ስለዚህ خبر الله مبتدا واسم ظاهر رب خبر محمد رسول الله سنن
إذا على أحد الوجهين أو التأويلين محمد آيون شتاو كهون أتصافاتشو የቁርአን አጻጻፍ አድርገው ነው በእኛ የጻፉት በይነ ቀውሰይን ነው አሉ የጻፉት የቁርአን ምልክት አድርገው ነው የጻፉት እሱ ከሆነ ሙሐመዱን ሙብተዳ ረሱሉላህ ኸበር አንድ ኢዕራብ ያለ ያኛው ኢዕራብ ይሻላል የሚሉ ሙፈሲሮችም ቢኖሩ ይሄ አንደኛው ወጅህ ነው طيب ومنه نحو أن تصوموا خير لكم ይሄ ከምንድን አይነት ነው አሉ ሙብተዳው እስመን ዛሂር ሆኖ ኸበር ካለው ሙብተዳ አይነት ነው የሚመደበው ይሄ ምክንያቱም ይሄ አንተ ሱሙ ያለው በምን ስለሚዘር ብለና ሶሙኩም ስንል ሶሙ ምን ሆነ እስመን ዛሂር ሆነ ኸበሩ ኸይሩን ነው እና ስለዚህ እስመን ዛሂር ሆኖ ሙብተዳው ኸበር ካለው ሙብተዳ ነው የሚመደበው ይሄ አሉ والثاني الذي لا خبر له هو الوصف الرافع لمكتفى به لبالهم شرطا እንግዲህ خبر የሌለው ሙብተዳ ማለት ደግሞ ወስፍ ነው ከወስፍ ሌላ ጃሚድ እንደዛ አይሆንም ወስፍ ሆኖ ሲያበቃ የሚረፍعው ነገር ያብቃቃ ሌላ ነገር የምንጠብቅ መሆን የለብንም ያ ወስፍ በመዘከሩ ብቻ معناه من ያለ መሆን አለበት የሞላ መሆን አለበት አልጽፏል መሰለኝ አለን ተፈቃላችሁ ومنه اسم الفاعل واسم المفعول إذا تقدم عليهما نفي እንግዲህ ከተቀደመ على اسم الفاعل وعلى اسم المفعول اعتماداتቸው بنفي شرط ነው لنل نفي بحرف أو فعل أو اسم نفي ላይ እንግዲህ ሶስቱም አለ ሚነፈይ حرف አለ ሚነፈይ فعل አለ እንደነ ليس እንደ መሳሰሉ ስምም አለ እና غيሩ ባይሆን غيሩ ላይ ኢዕራቡ ወደሱ አይወሰዳል የወስፉ ኢዕራብ ወደ ማን ይሄዳል ያሸባ ወደ غيሩ ይወሰዳል እሱ ምን ሆኖ ይመጣል ሙዳፍ ኢለይህ ሆኖ ይመጣል نعم ግን ሙዳፍና ሙዳፍ ኢለይህ አንድ ስለሆኑ حكمون مبتدا እንደሆነ እናረጋዋለን እንጂ ሙብተዳ የሚሆነው ማን ነው ያልን ነው ናፊ ሆኖ የመጣው ስም ግልጽ ነው አባባሉ طيب غير قائم الزيدان ابن ለምሳሌ غير قائم الزيدان قائم من هون نعم مضاف اليه هون مبتدا ነው ያሉ ነው አሁን ባሁን አባባል የሚረፍዑ የነን الزيدان የሚለን ማን ስለሆነ قائم የሚለው ስለሆነ በሱ ተብቃቃ ይሄ غير ስለመጣ የቃኢምን حالت ማን ወሰደበት غير ወሰደበት طيب على كل تفصيل ይመጣልና نفي بحرفም ቢሆን በፊዕልም ቢሆን በስምም ቢሆን او استفهام ወይ ደግሞ በእስቲፍሃም ሊቀደም بحرف او اسم استفهام ላይ እንግዲህ فعل لاستفهام የሚጠቀሙት فعل የለም مثال اسم الفاعل المصحوب بالاستفهام نحو أقائم الزيداني اسم من ظاهر لا رفعوا مثال እንግዲህ باستفهام لا اعتماد سلاረገ مبتدا ነው الزيداني فاعل سد مسد الخبر قائم مفرد ነው الزيداني من هون قام الزيداني ወይ هل قام الزيداني እንደማለት ነው ተርኪቡ ይሄ አቃኢማን الزيداني ከተባለ አሁን ካለንበት ይወጣል ከናካት ሙጣበቃው በተስኒያና በጀምዕ ከሆነ ያጀባ ምንድነው የሚባለው ثاني مبتدا وذا الوصف خبر انفسي والافراد طبقا استقر ሙጣበቃቸው በተስኒያና በጀምዕ ከሆነ ያጀባ አሁን ያልነው አልነው ባብ ውስጥ አይገባ የሚሆነው ምንድነው يتعين كون الوصف خبرا مقدما والاسم المرفوع مبتدا مؤخرا طيب ስለዚህ قائم الزيدان أراغب أنت عن آلهتي يا إبراهيم أنت ينين آلهة تطلع ويسي إيه راغب بهمزة الاستفهام لا اعتماد سلارقة أنت يا لو ضمير منفصل من دنو يالنو لراغب فاعل سد مسد الخبر الآية 46 من سورة مريم وبالنفي بنفي لا تقدموا مثال دقمو نحو ما قائم الزيداني أو أنتما ما قائم الزيداني ما قائم أنتما ومثال اسم المفعول المصحوب بالاستفهام
نحو هل مضروب العمراني قال درسه العمراني بلوم يحرك ماله ولا ماله أو أنتما وبالنفي اسم المفعول به بالنفي لا اعتماد يارجو ما مضروب العمراني أو أنتما لب بالو እንግዲህ እነዚህ ይሄ አሁን የተባለው ሸርጥ ከተሟላ ከዚህ ባብ ይሆናል አለዛ አይሆን وإنما استغني بهذا الوصف عن الخبر لمن خبر ሳናመጣ በዚህ ተብቃቃን አሉ طيب لأنه في معنى الفعل وإنما استغنى هذا الوصف بهذا الوصف نمله يليلو نسخة هذا الوصف بقى يلو صواب السنة وإنما استغنى هذا الوصف عن الخبر بايتو معنى تابلا الشال بوصف قال لم يتبقى كانوا يا شباب يتبقى كانوا بمندنه بمرفوع الوصف انه يتبقى كانوا عن الخبر سلازي يه وصف وإنما استغنى هذا الوصف عن الخبر كخبر يتبقى كانوا يه وصف قالوا بنفي ويباستفهام لا اعتماد يارجو لأنه في معنى الفعل بفعل معنى نوال بدليل أنه لا يصغر ولا يوصف أي الصغر أي وصف والفعل لا يخبر عنه فعل من أيهن ميال له مقبل عليه مسند إليه هنا لا يهن أيهن سلذ فعل لا يخبر عنه فكذا ما في معناه إهم راسه وصف اندزاو هنا يمتابت لزانه خبر للو ولو كان مرفوع الوصف غير مكتفا به ما يبقى كونه يوصف مرفوع ليلا مذكر يسفلك كونه نحو قائم أبواه زيد እንግዲህ قائم أبواه زيد مذكر قدنه እንደዚህ ከሆነ أو كان الوصف رافعا لضمير غير منفصل بل الأبابال ضمير مرفع ضمير التثنية أن ضمير الجمع كونه نحو قائم الزيدون أقائمان الزيدان ميون أو لم يتقدمه استفهام أو نفي لم يكن مبتدأ أو نالناتشو أمثلة لاي مبتدأ سيهون ميهونه من دنو ميهونه يالنا شباب خبر مقدم تبلو يتعرب أقائم انجدي خبر مقدم أبواه يسو فاعل يهونال زيد مبتدأ مؤخر وكذلك ما بعده እንግዲህ أقائمون الزيدون أقائمون الزيدون إيه قائمان نرفع واو نرفع واو الجماعة سلازم እንደዚህ ከሆነ ያ ዘይዱና ሙብተዳ ሙአኸር ነው أقائمون الزيدون ምንድን ይሆናል ይያልን خبر مقدم ይሆናል كذلك نفينا استفهام ካልተቀደመውም ይሄንን አይነት ስራ ሊሰራ ስለማይችል በዛው አይነት መልኩ ነው የምንሐምለው والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد